History always repeat itself، کہ تاریخ اپݨے آپ کوں دہریندی ہے۔ سئیں تاج لنگاہ صاحب اتھاں تشریف گھن آندے رہ ڳئے، میں اوں ویلے طالب علم ہامی، تاں اڄ وت اوویں سارے مل ڳئے۔ تاں میݙا ہک پیغام ہے کہ تفرقہ بازی، سیاسی ڈٹ پھٹ، بھراوا ہیوی فریب سارا۔ واہ واہ۔ تفرقہ بازی، سیاسی ڈٹ پھٹ، بھراوا ہیوی فریب سارا۔ تھل تے روہی، دمان کچھی، آباد تھیسی نشیب سارا۔ تے چار ݙینہہ دی ہے زندگانی، رل کے شمشاد کم کروں ہا۔ چار ݙینہہ دی ہے زندگانی، رل کے شمشاد کم کروں ہا۔ اے فانی دنیا جے چھوڑ ونڄوں، تاں یاد رکھے وسیب سارا۔ اے ساݙا ساریاں دا اے پیغام ہے، سنیہا ہے۔ ایویں ہی 21 فروری کوں عالمی ݙینہہ منایا ویندے ماء ٻولی دا۔ تے اساں اپݨی سرائیکی دے اتے لکھے، ماکھی وانگوں مٹھڑی ٻولی۔ ماکھی وانگوں مٹھڑی ٻولی۔ جڳ سیاݨے ݙینہہ منیندن ماء ٻولی دا۔ قرض لہیندن اپݨی اپݨی ماء ٻولی تے، خوش تھی کے او فخر کریندن۔ پر اے یکے جڳ سیاݨے ڳالھ ایہا تسلیم کریندن۔ جڳ ٻولیاں چوں مٹھڑی ٻولی، جیکوں سݨ کے دل آہدا ہے، ماکھی وانگوں مٹھڑی ٻولی۔ ساݙی ماء نے پا کے جھولی، ݙتی جیڑھی سوہݨی لولی۔ میں نئیں آہدا، جڳ پیا آہدے، ایہا ہے سرائیکی ٻولی، ایہا ہے سرائیکی ٻولی۔ تے بھئی، کیونکہ میں تھل دا وسنیک ہاں، تے سرائیکی ساݙی ماء ٻولی ہے، تے تھل دے لوکاں واسطے میں ہک نظم لکھی ہے، لوک تھلاں۔ خلق خلوص دے مالک ہن اے سادے لوک تھلاں دے۔ ریت پریت دے رکھوالے ہن سارے لوک تھلاں دے۔ پیت پیار محبت واسی پیرے اڄ وی ڳولن۔ ریت اچ رل ڳئے ریت دے قصے بݨ کے روک تھلاں دے۔ اور پیر فرید دیاں کافیاں ڳاوݨ اٹھیں دے جتوال روہی دے۔ پیر فرید دیاں کافیاں ڳاوݨ اٹھیں دے جتوال، اپݨے پیر قصوری رکھدن بھل کے بھوڳ تھلاں دے۔ اور سرت سنبھال تھلوچی ہݨ توں دھرتی ماء دی خاطر۔ سرت سنبھال تھلوچی ہݨ توں دھرتی ماء دی خاطر، اللہ ڄاݨے کے تئیں راہسن تیݙے سوڳ تھلاں دے۔ اور جیکر لک چھپ ایویں تیݙی روز دی تھیندی رہ ڳئی، جیکر لک چھپ ایویں تیݙی روز دی تھیندی رہ ڳئی، جوڳی بݨ کے جھالݨے پوسن ہک ݙینہہ جوڳ تھلاں دے۔ اور ریت گرم دے ٹٻڑے اڄ وی مینہ دی پھینگ کوں ترسن۔ ریت گرم دے ٹٻڑے اڄ وی مینہ دی پھینگ کوں ترسن۔ بکھ تس دے اے کال کرے ہن سارے بھوڳ تھلاں دے۔ اور شمشاد، اے کافی ہن دھرتی دے ہار سنگھار دے کیتے۔ ساکوں ٻئی کشے نی چاہیدی۔ شمشاد، اے کافی ہن دھرتی دے ہار سنگھار دے کیتے۔ کیڑھی کیڑھی شے؟ ڄالھیں، ٻوئیاں، لائی تے لاݨے، ٻوٹے پھوک تھلاں دے۔ مہربانی جناب۔ اللہ سلامت رکھے جی۔ اے تساں آکھیا نا۔